سلام ءُ دروت گلیں چاروکاں۔ مروچی ما بلوچی زبان ءِ نامداریں شاعرے اللہ بخش بزدار، آئی ءِ شاعری ءِ کتاب ہمے کوہانی پچار انت ءِ سرا کسانیں چمشانکے دئیں۔ بلے چہ ایشی ءَ پیسر ما گوں شما گوشگ لوٹیں، اگاں شما مئے چینل بلوچی پلیٹ فارم سبسکرائب نہ کتا گڑا الما بکنت۔ ادا شمارا بلوچی زبان ءِ کتابانی سرا چمشانک، پجار ءُ بنکی سرپدی رساں۔ گلیں چاروکاں، اللہ بخش بزدار بلوچی شاعری ءِ ستا کرزیں نامے ءُ بلوچی لبزانک ءِ گچینی جاہی ءِ واہندے۔ اللہ بخش بزدار ءِ شعری گالوار نرم انت، بلے گوں جہلانکیں مشاہدہ ءُ پگری شاہگانی ءَ بندوک انت۔ آئی ءِ شاعری آشوبی پگر، چاگردی شعور ءُ مہری جوزگاں سرریچ انت کہ ماں اے شاعری ءَ بلوچ چاگرد ءِ گم ءُ ڈکھ، مہر ءُ امیت ءُ مزاحمت گوں گرانمہذب ءُ نرمیں گالواری ءَ بیان کنگ بوتگ انت۔ اللہ بخش بزدار ءِ کتاب ہمے کوہانی پجار انت 2024 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ بوتا۔ 240 تاکدیمانی اے کتاب ءَ اللہ بخش بزدار ءِ پیسرا چاپ بوتگیں دو کتاب ہشکیں رک سبز باں ءُ ہمے عشق لکیں یکجا کنگ بوتگاں۔ ہشکیں رک سبز باں اولا 2004 ءَ ءُ دومی کتاب ہمے عشق لکیں 2007 ءَ چاپ بوتگاں۔ نوں بلوچی اکیڈمی کوئٹہ ءَ اے ہواری ءَ چاپ کتگ ءُ ہمے کوہانی پچار انت ءِ نام داتگاں۔ سلطان نعیم قیصرانی ہشکیں رک سبز بنت ءِ پیشگال ءَ نبشتہ کنت کہ شاعری ءِ یک پہناتے اش انت کہ آ انسان ءِ ءُ آئی ءِ چاگرد ءُ زند ءِ ءُ کلچر ءِ عکاسی ءَ کنت۔ ءُ دومی پہنات اش انت کہ اے عکاسی کنگ ءِ ہاترا چونیں لبز گچین کنگ بہ باں تاکہ آئی ءِ ہیالانی درشانی پیلوی ءَ بہ بی ءُ مہلوک آہانی سرپد بوگ ءِ واستا مزنیں کوشستے کنگ مہ کپی۔ شاعری ءِ دگہ پہناتے آئی ءِ زیملی گنائیت انت۔ اللہ بخش کہ شاعری اے دراہیں معیارانی سرا داں مزنیں حدے ءَ پیلو انت۔ اللہ بخش بزدار ءِ شاعری ءَ یک مہری رنگے مان انت کہ اے تہنا جوزگی نہ انت، یک اجتماعی درد ءُ فطری براہداری ءِ درانگاز انت۔ آئی ءِ شاعری ءَ بلوچستان ءِ سرڈگار، کوہ ءُ کلگ، دشت ءُ دریا چو زندگیں کارستاں دیما کایاں۔ آ وتی ڈیھ ءِ مہر ءَ چو عاشقی ءِ وڑا وتی دوست ءِ مہر ءِ وڑا بیان کاں ءُ آئی ءِ مہری گالوار آئی ءِ شاعری ءَ ہمے وڑیں زیبائی ءُ ہمسنگی ءَ داں کہ وانوک ءَ وتی سحر ءَ گرفتار کاں۔ ہمے کوہانی پچار انت ءِ شعرانی وانگ ءَ مردم زانت کنت کہ اللہ بخش ءِ شاعری ءَ جہلانکیں چاگردی شعورے ہست۔ واری، غریبی، لٹ ءُ پل، قبیلہی کش ءُ چیل، ناوانندہی، طبقاتی ناانصافی ءِ وڑیں بنگپ آئی ءِ شاعری ءِ تہا بار بار کاینت، بلے آ اشاں نعرہ ءِ دروشم ءَ پیش نہ کاں۔ اللہ بخش ءِ شاعری ءِ یک جوانی اش انت کہ آ چاگردی نظام ءِ تہلی ءُ زہریاں راستیں رنگے ءَ پیش کاں، بلے چہ اے فرق ءُ پیر، تضاد ءُ نظام ءَ ناامیت نہ انت۔ انسانی ہمدردی ءِ اوست ءُ امیت اللہ بخش ءِ شاعری ءَ بندوک انت۔ اللہ بخش بزدار ءِ پگر ترقی پسند تحریک ءِ سیاسی لیکہ ءَ نزیکی کاں، بلے ماں اے شاعری ءَ سیاسی لیکہی ءَ گیش پگری توانائی یے کہ انسانی آزادی، وتواکی، راست گوشی ءِ چیدگ ءُ علامت انت۔ آئی ءِ ڈیھ دوستی، زبان ءُ دود ءُ ربیدگ ءِ وتواکی ءِ روتگاں بندوک انت۔ بلے آئی ءِ شعری گالوار ءُ آواز دودا ءُ شرفدار انت، گوں پگری جہلانکی ءَ سرریچ انت۔ واجہ بزدار ءِ عشق ءِ پگر ءُ ہیال تہنا گوں دوست ءَ مہر کنگ نہ انت۔ آئی ءِ عشق ءِ کینویس ءَ وطن، قوم ءُ سرجمیں انسانیت یکجاگہ آں۔ آئی ءِ شاعری ءَ مہر ءُ پجار ہوار کپاں۔ اگاں آ جدائی ءِ درد ءَ نالگا انت، گڑا انچو سما بیت کہ بلوچستان ءِ بے وسی ءُ تہنائی ءَ بیان کنگا انت ءُ اگاں نیاد ءِ وصال ءُ وشی ءَ گل انت، گڑا وشیں بانداتی ءِ واباں پیش دارگا انت۔ اللہ بخش بزدار ءِ شعرانی دپتر ہمے کوہانی پجار یک تہذیبی ءُ فگری دستاویزے کہ ماں اشی ءِ تہا بلوچ چاگرد ءِ جوزگ ءُ مارشت، جد ءُ جہد یکجاگہ انت۔ یک نیمگے آ اگاں درد ءُ دور، بے وسی ءُ بے کسی ءِ زنگا جاں، دومی نیمگا وشیں واب ءُ وشیں بانداتی ءِ مستاگاں ہم دنت۔ آئی ءِ شاعری نہ تہنا جمالیاتی ءُ زیبائی کیلواں براہدارے، پگری حساب ءَ ہم جہلانک ءُ شاہگانے۔ آ مہر ءُ واہگانی گپ بہ بی یا چاگردی جیڑہ ءُ راجی اڑ ءُ جنجالانی، آئی ءِ شعری گالوار پگری گرانی یک حساب ءَ انت۔ اللہ بخش ءِ شعراں یک قوت ءُ توانائی یے ماں، انچیں قوت ءُ توانائی یے کہ دل ءِ سرا ہم اثر کن ءُ ذہن ءَ سرپدی ءُ آگہی ہم دنت۔ باید ہمیش ات من اللہ بخش بزدار ءِ شاعری ءِ باروا ہر گپے جتگ ات شئیری مثالے بہ داتیں گوں۔ بلے ویڈیو ءِ دراجکش بوگ ءِ ترس ءَ من اے وڑ نہ کتا۔ گڈسرا من واجہ بزدار ءِ یک شئیرے شمئے دیما پیش کناں و اجازت باں۔ بگندے برزا بازیں گپانی مثال ہمے شئیرا شمارا دست بکپاں۔ اللہ بخش بزدار گوشیت کہ زندگی لیر لیر سر سر در، زندگی جامگی ءِ شوہازیں، ہر گورے زندگی ءِ رہبندیں، زندگی منزلے ءِ شوہازیں۔ زندگی ایوکی و تہنائی، زندگی ہمسری ءِ شوہازیں۔ زندگی بر بیوان بیران انت، زندگی مہرکی ءِ شوہازیں۔ زندگی بزگی و لاچاری، زندگی بیرکی ءِ شوہازیں۔ زندگی زندگی ءِ دلگرانیں، زندگی میڑوی ءِ شوہازیں، زندگی زندگی ءِ شوہازیں۔ اجازت بدیت، پدا شمئے دیما حاضر بیں دگہ روچے ءَ، دگہ مراگشے ءَ، گوں ہمے وڑیں سرحالے ءَ۔ بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل۔